يا صاحبي السجن أما أحدكما فيسقي ربه خمرا وأما الآخر فيصلب فتأكل الطير من رأسه قضي الأمر الذي فيه تستفتيان۔ او منی زندان ءِ ہمبراہاں، چہ شما یکے وتی واجہ ءَ شراب وارینی و دومی ہبر اش انت کہ آ پاہو دیگ بی، گڑا مرگ چہ آئی ءِ سرا ورنت۔ فیصلہ کنگ بیت ہما چیز ءِ بابت ءَ کہ شما جست و پد کنگا اتت۔ اے اولی واب ءِ معنی ہمائی ئیگ انت کہ آئی ءَ دیت کہ آ شراب پرنچگا انت۔ و اے دومی واب ءِ معنی انت کہ آئی ءَ دیت مرگ چہ آئی سرا نان ورگا ہاں۔ حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت، واب بالی مرگ ءِ پاد ءِ سرا لونجان انت، تاں وہدے کہ آئی ءِ معنی کنگ مہ بی، نی وہدے کہ آئی ءِ معنی کنگ بیت، گڑا آ دیما کئے۔ دیمترا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمائینت، وتی واباں بیان مکنے بید عالم و خیرخواہ و دانائیں مردم ءِ دیما۔ مسند احمد، حدیث 16182 او 1883، عن ابی رزین العقیلی۔ شیخ البانی گوشی، فحديثه، یعنی وکیع ابن عدس راوی هذا الحديث، كشاهد لا بأس به، کہ اے شاہدی جاگہا کار دنت۔ و حافظ ابن حجر اے حدیث حسن گوشتگ۔ سلسلۃ الصحیحہ، جز اولی، تاکدیم 187، حدیث 120۔ چہ اے حدیث ءَ زانگ بیت کہ واب ہر پیمیں مردم ءِ دیما بیان کنگ مہ بی، بلکہ پرہیزگاریں عالم ءِ یا ہنچیں مردمے ءِ دیما بیان کنگ بہ بی کہ آ دانائے و تئی پہ دلیں خیرخواہے۔